ذاکر اہل بیت آکاش غم جناب بابا سید عثمان صابر نقوی اور اختتام مجلس شہباز پاکستان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، ہر بار دے دشمن تے لعنت، ہر بار دے دشمن تے لعنت، غیرت دے دشمن تے لعنت، غیرت دے دشمن تے لعنت۔ ہک ہک فٹ تھوڑے نال آ ونڄو، آخری مکاݨ ہے۔ میرے بعد سردار محمد موسیٰ خان بزرگ، بڑی مہربانی، اٹھی پو، بڑی مہربانی۔ رووݨ واسطے ٻیٹھے ہو، انتظار مہینہ سر نہیں کراوݨی۔ اڳے آ ونڄو، شاباش، اڳے آ۔ پچھلے تسی آ ونڄو یار، جیڑھے کیمرے دے پچھے، بڑی مہربانی۔ مظلوم دی پھڑی، 72 دی پھڑی تے آئے ٻیٹھے ہو۔ خوش نصیب وے، تہاݙیاں اکھاں وسدیاں پئین۔ قسمت حسین دیاں بھیݨاں دی۔ واہ، سوہݨی ہائے کیتی وی خلوص نال۔ سارے بھانج پھڑی وچھائی ہے، مولا اوکوں رنگ لاوے۔ صرف اوندی دعا واسطے دیگر ویلے بھرا اٹھے۔ واہ واہ، دیگر ویلے بھرا اٹھے۔ شیعہ سنی حضرات، اڄاں ݙینہہ نہیں لتھا، بھئی جان سارے پاسوں لٹ پئے ڳئی ہے۔ میں خوش نصیب ہاں، اتنے آنسو آ ڳئے، آنسو کروڑاں ارباں توں زیادہ ہے، ایندی قیمت ہی کوئی نہیں۔ لٹݨ والے مسلمان، ساری محنت انہاں دیاں جیندی قبر ہے سامݨے۔ بابا پڑھدا کہ مسلماناں، نبی زادیاں، علی زادیاں دے خیمہ کوں چاچا ایویں اڳ لئی ہے جیویں شکاری جنگل کوں لیندے۔ بڑی جرات والا بندہ جے ہائے نہیں کیتی، زندگی ہو ڳئی۔ لٹݨ والے مسلمان اتھے ویݨ پیا کریندا، لٹیجݨ والیاں۔ بولو، نبی زادی۔ ایسے ݙکھے ݙکھے لفظ تے ہک ویݨ۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙے سدھے ہک لفظ آکھی ونڄاں۔ عمر ابن سعد کمینہ، شمر ملعون، ݙوہیں سجاد دے خیمے چ آئن۔ عمر ابن سعد کمینہ شمر کوں ݙیکھ کے آہدے، کربلا دے میدان اچ کتنے مارن؟ اے آہدے، 72۔ آہدے، ہک بچ ڳئی، تلوار علم کر، حسین دی نسل مکا۔ بڑی جرات والا بندہ جے ہائے نہیں کیتی۔ حسین دی نسل مکا۔ جوانو، بزرگو، میرے وطن دے بزرگ، جوان، شیعہ سنی حضرات، ایں کمینے تلوار چائی ہے جو میں سجاد تے وار کراں، جوانی نصیب ہووے، اڄاں تلوار زمین والے پاسے نہیں آئی جو پہلے پہلے سجاد دے ڳل تے زینب دا ڳل ہے، وت ام کلثوم دا ڳل ہے، وت رقیہ دا، وت لیلیٰ دا۔ زندگی ہو ڳئی، بڑی سوہݨی مکاݨ ہو ڳئی۔ اے جیڑھی ہے نہیں تیری خلوص والی، اے سئیاں کوں ٻہوں پسند ہے۔ تے جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، ݙو چار بندے اڄاں سوچیندے ٻیٹھے، زندگی ہو ڳئی۔ جنہاں دیاں چھوٹیاں دھیاں بھئی ناصر، جنہاں دیاں 4 سالاں دی دھیاں، جوانی نصیب، میݙو ݙیکھیں لالا رومال والا، سب توں آخر تے ڳل ہے سکینہ دا۔ تے ساریاں دی ہکا آواز ہے، کمینہ، پہلے ساکوں مار، بعد وچ سجاد کوں ماریں۔ مزید ہی میں جملہ چھوڑ ݙتا۔ سردار محمد موسیٰ خان بھائی فیاض توں گھن کے آخری عزادار تک کتنا عرصہ گزر ڳئے بھائی جان مظلوم کربلا دی شہادت؟ 1400 سال توں زیادہ ہے۔ چلو، 1400 سال تاں سارے نے پکائی ودے نا۔ ایویں میکوں ݙسو کہ ڳل، 1400 سال توں زیادہ مظلوم دی شہادت کوں گزر ڳئے۔ تساں میں گناہگار دی زبانی جو بھائی نیاز پڑھدا پیا، سردار موسیٰ خانی پڑھسی، بزرگ جوان عالم دی ماتمی دی زبانی سݨ کے روندے ہو۔ تے تے جیڑھے چپ ٻیٹھے ہو، میں تہاݙے کول پچھداں، ایہو سوال کرݨ تے ویݨ دے قریب آواں۔ بھائی جان، جنہاں بیبیاں دا شام غریباں دی رات بچ کجھ نہ ڳیا، او پردہ دار، زندگی ہووی ظفر، او پردہ دار چپ ہیں؟ ٻولو یار، عبادت ہے۔ تہاݙا سارا ہک مر ونڄے، ہک ہدیہ ہووے۔ میں اپݨیاں ماواں بھیݨاں کول پچھداں، سامݨے میت پیا ہووے، جیویں توں میں چپ ٻیٹھے ہیں، ایویں پردہ دار چپ رہندن؟ ٻولو۔ بلکہ میت وی اوکھا چاوݨ ݙیندن۔ ٻہوں تھکا ٻیٹھے ہیں، شیعہ شیعہ رہے، سنی تاں سنی رہے، جے نبی دا کلمہ پڑھدے، اوندے گھر دے ݙکھ پیا پڑھداں، انہاں دا ہک ہدیہ نہیں، مصلے تے روڑے تاں ہائے کر چھوڑے، ہک نہیں، انہاں دا 72 ہدیہ ہے۔ جوان ہی مارے نے، بزرگ ہی مارے نے، حد مک ڳئی۔ مسلماناں تاں پینگھے والے نہیں چھوڑے۔ پردہ دار چپ ہن، تے میݙا سوال نہیں۔ کوئی اوں چنڈ اچ، کوئی اتھ روندی ٻیٹھی ہے۔ کہیں بی بی the ویݨ آندے، ہائے او میݙا 18 سالاں دا۔ بڑا درد ہے مجلس، بڑی روحانیت۔ کہیں بی بی the ویݨ آندے، توں جیندا ہاویں تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ اصغر دی ماں دا ݙکھا ویݨ ہے، اصغر، تیݙیاں تاں اڄاں میں منتیں نہیں لہائیاں۔ اللہ مان۔ عالیہ سئیݨ پردہ داراں دے ویݨ سݨن، فضہ دا ہتھ نپ کے علیحدہ گھن ڳئی، چٹے والاں تے بوسہ ݙتس۔ چٹے وال چم کے آہدی، اماں، ہݨ لجپالی سݨے یاد حسین، جیڑھے جوان ٻیٹھے ہو ماتمی حضرات، بلکہ ماتمی کوں میں دعوت ݙتی بھئی تسیں سݨائے مجلس، تہاݙے حصے دا لفظ۔ کیا آکھیس، اماں، انصاف نال ݙس۔ چٹے وال چم کے آہدی، اماں، توں میکوں ݙس، اکبر دی جاگیر اچ میں لٹی نہ ڳئی؟ میں نوکر۔ سردار محمد موسیٰ خان، کیݙا ݙکھا لفظ ہے۔ ہے تے ہووے پتر دی جاگیر۔ بھئی جان تے بھرا دا قاتل، ایں واسطے تاں آکھے، اڄڑ تاں میں ڳئی ہاں، لٹی تاں میں ڳئی ہاں۔ چپ جو ٻیٹھے، بھرا دا قاتل، کمینہ نیزے نال چادر لٹ گھنے۔ اماں اڄڑ تاں میں ڳئی ہاں، رات اوکھی ہے۔ توں حسین بݨ، میں عباس۔ جناب فضہ دا جواب سݨاواں؟ آواز آندے، عالیہ توں علی دی دھی ہیں، توں علی وی بݨ سڳدی، توں محمد وی بݨ سڳدی، سݨدے ٻیٹھے ہو؟ توں حسن وی بݨ سڳدی۔ چپ ٻیٹھے، علماء کول پچھے، جݙاں کوفے دے شہر بھئی ناصر علی دی دھی، بابے علی دے لہجے اچ خطبے پڑھے نا چاچا سئیں، لوک ہک ٻئے کول پچھدے ہن، اے علی اے یا حسن اے؟ زندگی ہو۔ اماں، گھبرا نہیں، شہیداں دی شبیہ بݨنا ثواب ہے۔ ایویں ہے نا؟ ایں ڳالھ اچ راز نے تیݙی سئیݨ آکھیا۔ اوکوں جناب فضہ دا عقیدہ ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہاں، اماں گھبرا نہیں، شہیداں دی شبیہ بݨنا ثواب ہے۔ توں حسین بݨ کے انہاں پردہ داریں، انہاں ٻچاں کوں تسلی ݙے، میں عباس بݨ کے اڄ پہرا ݙیندی ہاں۔ بڑی مہربانی، سوہݨی مکاݨ ہو ڳئی، سوہݨے آنسو آ ڳئے۔ جناب فضہ آہدی، بے شک منع نہ کردی، مگر اڄ پہرا او ݙیوے جیندی آواز غازی نال رلدی ہووے۔ آواز آندے، اماں ارمان اس ڳل دے تیں کݙاں دھی کوں اچا ٻلیندا ݙٹھا نہیں۔ اماں میݙی آواز، بابے علی دی آواز، حسن بھرا تے غازی دا لہجہ ہک۔ ہنج تاں آندی جو توجہ ہووے تاں۔ ہیں؟ جیویں میرا بھرا عدنان پڑھدا پیا، بھئی بندہ سامݨے کربلا کھڑا ہووے، سامݨے ضریح ہووے، حضرت امام حسین علیہ السلام دی، حضرت عباس دی، کہیں معصوم دی، ہیں؟ تے بندے اگر اتھی توجہ نہ کرن تاں موسیٰ خان صاحب اتھی ہنج نہیں آندی۔ توجہ کریسیں تاں ہنج آسی۔ ذہن کربلا گھن ونڄ، شام غریباں دی رات۔ کئی ذاکر مولوی پڑھدن، علی دی دھی کمر ٻدھی ہے، جیڑھا قبر اچ ستا پئے بابے دے لفظ، میں نال آندم تے سݨدا، میݙا بابا پڑھدا، ہر کہیں دا اپݨا عقیدہ، کمر بنیندی ہے ملک صاحب چادر نال، میݙا بابا پڑھدا ہا، چادر ہووے ہا تاں پہلے سر کڄے ہا۔ اوہے بندے ضد کر ٻاہون نصیب، میں لفظ نہیں، موتی تیݙی جھولی پیش کرنا ہے۔ پہلے اے او پردہ دار ہے جیندا سورج کول پردہ ہا، جیندا چن ستارہ کول۔ سݨدا ٻیٹھے ہیں، جیندا ملائکہ کول پردہ۔ اے وی بابے ہن دے لفظ ہن کہ کربلا دی خاک کوں تطہیر سمجھ کے سر اچ پاتے۔ چلو، ہک بندے لفظ دی قدر کیتی، ݙکھی ہائے کیتی سی۔ لفظ بابے دے جیڑھا سامݨے ستا پئے، کربلا، سݨدا ٻیٹھیں، کربلا دی خاک کوں تطہیر سمجھ کے تیݙی سیݨ والاں دا پردہ بݨائے۔ بسم اللہ۔ پہلا چکر ولی ہے، سڑی جو تیݙی سیݨ دے سڄے ہتھ اچ۔ الحافظ، بڑی مہر، ٻولیو، مہربانی۔ الحافظ والحفیظ۔ تہاݙی سیݨ ݙکھ لفظ آکھیا، جیڑھے چھوٹے ٻچے ٻیٹھے ہو۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، علی دی دھی سم میرے لال۔ اڳے جیندے پارے تے سمدے آوے نا، او بغیر بازواں دے چپ کر کے ستا پئے۔ تیݙی سیݨ پارے اچ مصروف، میں جملے سارے چھوڑ ݙتے۔ پارا ودی ݙیندی، اے علی دی دھی پارے اچ مصروف، فضہ اٻاہلے قدم چا کے، علی دی دھی، پارا بے شک ݙے، مگر اوں تے ݙیکھ وت کوئی گھوڑے سوار لٹݨ پیا آندے۔ آواز آندے، اماں، گھوڑے سوار کوں روک، اوکوں آکھ گھوڑے سوار، لٹ مک ڳئی ہے۔ ہائے کر چھوڑے۔ جیڑھا کجھ میݙے کول ہا، مسلماناں ہس ہس کے لٹ گھدے۔ نوکر، میݙے کول قرآن تے مصلے دے سوا کجھ نہیں۔ فضہ اٻاہلے قدم چا کے آئی، ہکل مار کے آہدی، گھوڑے سوار، میں علی دی دھی دی دائی ہاں۔ بھائی ظفر، گھوڑے سوار نہیں رکیا، فضہ چٹے وال کھولن، کربلا دی خاک سر اچ رلائس۔ نوکر، ہکل مار کے آہدی، گھوڑے سوار، کوئی قصور تاں ݙسو۔ سݨدا ٻیٹھیں۔ سویر دے جو لٹݨ لڳے، انہاں دے چھڑاوݨ والا کوئی نہیں۔ گھوڑے سوار نہیں رکا۔ فضہ اٻاہلے قدم چا کے آئی ہے۔ ہکل مار کے آہدی، علی دی دھی، تیݙا اپݨا مقدر، میں منتاں تاں ٻہوں کیتیاں ہن، مگر گھوڑے سوار نہیں رکدا۔ آواز آندے، اماں اجڑ تاں میں ڳئی ہاں، توں پارا ݙے، غازی توں بعد میں آپ ویندی ہاں۔ او میݙے وطن دے بزرگ جوان، چادر کوئی نہ، وال کھلے ہوئے۔ تیݙی سیݨ ایویں آئی ہے جیویں جھنگ دا پاݨی آندا ہے، سڄے ہتھ نال گھوڑے دی واڳ اچ ہتھ پاتس، کھٻے ہتھ نال اکھیں دے اڳوں پردہ بݨائس، ہکل مار کے آہدی، گھوڑے سوار، میں غازی دی بھیݨ ہاں۔ بندے سر ہلیندے ہن، ہائے نہیں کرے۔ نوکر آ، زندگی ہو، تیݙی حیاتی ہووے۔ اتنا پیارا منہ چوں ناں نکلے۔ گھوڑے سوار دی آواز آندے، بی بی جے تھک نہیں پئی تاں وت ݙسا، کیندی بھیݨ ہے؟ ماݨ جو علماں لتھے آئے۔ میں غازی دی بھیݨ۔ گھوڑے سوار دی آواز آندے، بی بی جے ناراض نہ تھیویں، ݙسا کتنے بھراواں دی بھیݨ ہے؟ ہݨ جیڑھے جوان ٻیٹھے ہو، تیݙی سیݨ ݙسائے، میں حسن دی بھیݨ ہاں، میں حسین دی بھیݨ ہاں، میں محمد حنفیہ دی بھیݨ ہاں، میں غازی دی بھیݨ ہاں۔ ہݨ جیڑھے جوان ٻیٹھے ہو، گھوڑے سوار دی آواز آندے، بی بی جے ناراض نہ تھیویں، ݙسا کتنے پتراں دی ماں ہے؟ تیݙی سیݨ دا ویݨ آندے، گھوڑے سوار، میں سجاد دی ماں، میں اکبر دی ماں، میں قاسم دی ماں، میں عون محمد دی ماں۔ ہݨ جیڑھے بزرگ ٻیٹھے، آخری ویݨ تہاݙے سر دا۔ گھوڑے سوار دی آواز آندے، بی بی، اے ݙسا کیندی دھی ہے؟ تیݙی سیݨ دا ویݨ آندے، گھوڑے سوار، میں علی دی دھی ہاں۔ تھکا ٻیٹھا ہیں۔ بزرگ جوان، جیڑھے علی دا نام ہے، جیویں واڳ نپی کھڑی ہئی، گھوڑے دی واڳ چھٹ ڳئی۔ اٻاہلے قدم چا کے بیبیاں دو دوڑی ہے، ہکل مار کے آہدی ہے، بیبیاں، میݙا پہلا تے آخری سوال ہے، میں علی دی دھی ہاں، یتیم سید زادی ہاں۔ ہتھ ٻنھ کے اپیل کریندی ہاں، کہیں کول کوئی سڑی ہوئی چادر ہیوے؟ تھکا ٻیٹھے۔ میکوں چادر ݙیو، میکوں بابا ملݨ آئے، میں وݙی پردہ دار ہاں۔ آخری وائن، بیبیاں ایویں آئیاں ہن، نوکراں، جیویں جھنگ دو پاݨی آندے، کہیں بی بی the وائن آندے، سردار، اوں ویلے آئے جݙاں میݙے اکبر کوں سانگ لڳ ڳئی۔ کہیں بی بی the وائن آندے، سردار، میݙا جیندا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ ہݨ کوئی بے اولاد ٻیٹھا ہے، منظوری the time ہی، شام تھی ڳئی ہے، جھولی ودھا، تیݙے واسطے بند پیا پڑھدا۔ اصغر دی ماں ݙکھا ویݨ کیتا ہے، ماتم کر کے آہدی کھڑی ہے، پیڑ پتراں دی اوہے ڄاݨن اصغر جیندے پتر مرن، وچ جھولی ہوندی اوکھی ماں، تے ناداناں دی جیڑھے ٻول نہ سڳدے، او ٹر ٹر ݙیہدن۔ نوکرا، مڑ تھک نہیں، تیݙی محبت واسطے ٻیا بند پڑھدا۔ بیبیاں آندیاں رہیاں ہن، وارو وار ویݨ کریندیاں رہیاں ہن۔ ہݨ جیڑھے جوان ٻیٹھے ہو، مولا زیادہ رنگ لاوی پن کھنے، جنہاں دیاں 4 سالاں دیاں بھیݨیں یا جنہاں دیاں 4 سالاں دیاں دھیاں، حسین دی دھی سکینہ، جیڑھی بابے دے سینے دے سوا سمدی نہیں۔ ہݨ بھتا نہ لیو، تہاݙی محبت دا امتحان گھناں، ماتمی ٻیٹھے ہو۔ اللہ ڄاݨے کیڑھی مجبوری، ݙاݙے کوں ملݨ تاں آئی، کیڑھی مجبوری آئی، متھے تے ہتھ نہیں، ݙوہیں ہتھ کناں تے رکھی کھڑی ہے۔ ہولے ہولے آہدی کھڑی ہے، ݙاݙا، رلی ہوئی سکینہ دا سلام۔ ہولے ہولے آہدی ہے، ݙاݙا وو۔ جی بابا، نوکر ہاں۔ چھوٹے چھوٹے ہتھ کناں تے رکھی کھڑی ہے۔ ہولے ہولے آہدی ہے، ݙاݙا وو۔ جی بابا۔ لکھ واری آکھاں، رلی ہوئی پوتری دا سلام۔ علی دی آواز آندی، اُرے آ سکینہ، تیکوں سینے تے سماواں۔ ہݨ ݙیکھے وائن، مصلے تے روسے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، ݙاݙا، سلام کرنا ہا۔ ہݨ میں رس کے ویندی پئی ہاں۔ ہنج دیاں ڳلاں ہن، ہنج دا جھیڑا ہا۔ علی دی آواز آندی ہے، سکینہ ملدی کیوں نہ؟ آہدی ہے، ݙاݙا سلام کرنا ہا، زمانے دا امام ہے، نالے میݙا ݙاݙا ہے۔ ہݨ میں رس کے ویندی پئی ہاں۔ علی دی آواز آندی ہے، سکینہ، ݙاݙے نال کیا رسے پئی؟ آہدی ہے، ݙاݙا یقین ہو ڳیا، اپݨیاں دھیاں اپݨیاں ہوندیاں ہن۔ اپݨی دھی ککل ماری ہئی، نجف چھوڑ کے آ ڳئی ہے۔ او دیگر میݙا بابا مریندا رہے۔ ہکلاں مریندی رہی ہاں، ݙاݙا جی۔ نوکرا۔ آہدی ہے، ݙاݙا، میں غریب پیو دی دھی ہاں۔ اپݨی دھی ککل ماری ہے، نجف چھوڑ کے لڳا۔ دیگر ویلے میݙا بابا مریندا رہے۔ ہکلاں مریندی رہی ہاں، ݙاݙا، جلدی آویں۔ او میݙا بابا تسا پیا مریندا ہے۔ ہݨ تہاݙی محبت واسطے بند پیا پڑھدا۔ ایویں چھوٹے چھوٹے ہتھ ٻدھی، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے ماتم کر کے آہدی ہے، زینب کلثوم کوں مل ݙاݙا ڳیا جیندی ہکل۔ نوکرا، ماتم کرنا۔ نوکرا، او جیکوں میں ملݨا او سامݨے۔ اپݨا، ایکوں میں ملݨے۔ او سم ڳیا ہے ݙوہیں بازو کلھا۔ چلو تیری محبت واسطے، زندگی دا نہیں پتہ، جواناں دے سر تے پاک پڑھدا۔ بھیݨ نوکر زینب۔